مکان آ جڑا اس نے گیٹ نے نزدیک بالکل مکان نظر اچھنا ہوسی جا پانیاں وچ اس ٹائم ڈبی چکیا ہے۔ سامنے نظر اچھنا ہوسی جا بوائز سکول آ، اس ٹائم جڑا او پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت ایک دفعہ پھر حاضر ہوئے ہیں۔ پہلے ایک ویڈیو میں اج اپلوڈ کیتی ہے، او صبح تساں تکی چکے ہوسو کوئی دوست۔ دوسری ویڈیو اج تساں دسنے، اس ٹائم اساں ریپر نے جگہ موجود ہاں۔ اور جیسا کہ تساں پچھے نظر اچھنا ہوسی ہے، ایک مکان جڑا سا، اے پانیاں وچ ڈبی آ، ڈیرا سا۔ تے اے اتھے نی تفصیلات، اے دو نکے آخنے اساں معلوم ہی کتھے نے بندے ایسے کتھے نی، انہاں کولوں پچھساں، اس کے بعد تساں وی نال دسنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، تساں ناں کیا؟ کبیر۔ اچھا جی، تے اے بندے کدھر گئے، بندے جنہاں نے مکان ڈبی گئے؟ اے او اپرے ڈیرے گئے جی۔ اچھا، اپرے ڈیرے گئے، ٹھیک ہے۔ تے کافی انہاں نے کوئی سامان تک کوئی ہویا سی اندر یا نقصان کوئی چیزاں ہوئیاں نے؟ سامان ایسی نا، گئیاں شائیاں نا پوش ہو، سارا ادھر رڑی گیا۔ رڑی گیا سارا؟ کافی نقصان ہویا۔ جی۔ جیسا کہ نکے دسنے پے، انہاں جڑا مال مویشیاں واسطے جڑی خوراک سی، او رکھی سی نے، او جے ڈیم نا پانی اپر جدوں آیا تاں او سارا خراب ہوئی گیا، او خراب ہوئی چکیا۔ تساں پچھے نظر اچھنا سی، ایک مکان تھا ڈبیا، جیسے کہ اگے چلساں ہور وی تساں نال دسنے چلساں کہ کہڑے کہڑے مکان ڈبے۔ تے اور تساں نظر اچھنا ہوسی، کیمرہ تھوڑا نیچے مارو، پانی جڑا بالکل ٹچ ہویا ہوا ہے، جڑی اپر اساں جس جگہ کھلتے ہوئے باڑی ہے، تساں نظر اچھنی ہوسی۔ کوئی مکان اس سائیڈ وی ہے، تے خیر پانی جا نیچے آ، او بچے وے۔ ہاں جی، تساں سامنے نظر اچھنا ہوسی روڈ ہی، جس انہاں پہلے بننا لایا، اس نے اپنے روڈ کڈی نے، تے جس بننے نا پانی کھلی گیا، اپرا جڑا ایریا، او جڑیاں اپرا جتنا وی ایریا، او باڑیاں سیاں، او اس ٹائم بچی چکیاں ہیاں، انہاں چ کوئی پانی نہیں گیا۔ تے جیسا کہ اگے چلساں اور مزید تساں ڈیٹیل اور وی دسنے آں۔ ہاں جی ناظرین، اساں اس سائیڈ آئے ہاں، اساں تساں اے وی ایریا دسنے آں۔ ایک مکان آ جڑا اس نے گیٹ نے نزدیک بالکل پانی پہنچی گیا۔ انہاں نی جڑی روڈ سی ادھروں جانی سی، کوئی گڈی شڈی وے سدھی گیٹوں اندر لگی جانی سی۔ او اس لے ٹائم اتھا پانی ہے، اتھوں گڈی تے جانی بڑی مشکل ہی۔ اور اس کے بعد تساں ادھر دسنے آں کہ پانی بالکل جڑا نا، اے جڑیاں باڑیاں سیاں انہاں نے وچ آئی گیا۔ اے جڑی باڑی سی تھوڑی اچی سی، اس نے جڑے جگہ سی اس باڑی، او اس باڑی نی نسبت ہی برابر لیول ہی سی، اس جگہ پانی گیا وا۔ اور کچھ حضرات اتھا مچھیاں شچھیاں لبنے پے۔ اور تساں کیمرہ مارے سامنے دسو جی، او سامنے جے مکان ہے، انہاں نے بالکل نزدیک پانی گیا وا، جڑے انہاں نا بیڑا آیا جی، اس نے بالکل نزدیک گیا وا، اور جڑی دیوار ہی اس نال پانی بالکل ٹچ آ۔ کچھ مکان اگے نظر اچھنے، انہاں مکاناں جتھے جیاں گل کیتی جائے، انہاں نے بالکل مکاناں نے نزدیک پانی گیا وا۔ فی الحال اے مکان جا بچے وے، تے لہذا اگے چلنے اور تساں دسنے آں جڑے مکان پانیاں وچ ڈوبے وے۔ آئی جو۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو کہ اس جگہ پانی تساں دسیا سا، تو اے پانی پہنچی گیا اس جگہ پر۔ اور گل کیتی جائے اس سائیڈ جڑے مکان آئے، اے تساں نظر اچھنا ہوسی، اس نی جڑی دیوار ہے، اس نے جڑی آڑ، اس آڑی نا پانی بالکل ٹچ آ۔ ناظرین، تساں اے دسنے چلاں کہ ڈیم اپر اچھنے وجہ کافی جڑیاں او مچھیاں او مرنیاں شروع ہوئی گئیاں۔ اس نی وجہ جڑی او نہیں پتہ جی کس وجہ تھی مچھیاں مرنیاں۔ تساں نظر اچھنی ہوسی کافی بڑی مچھی ہے جڑی اتھا موئی وی آ، اور وی دوست دسنے کافی مچھیاں اتھا موئیاں وا سیاں۔ ہاں جی ناظرین، تساں دسنے چلاں کہ اساں تھوڑے اگے آئے ہاں تے اے تساں مکان نظر اچھنا ہوسی جا پانیاں وچ اس ٹائم ڈبی چکیا آ۔ تے جڑے اس مکان وچ بندے رہنے سے، او سامان اپنا ہر چیز گھنی تے کسا اس مکان وچ شفٹ ہوئی گئے۔ تساں تکی سکنے ہو، اے بن لگا وا، اس بن نال پانی اچھی ٹیکن گیا۔ اس کے بعد تساں دسنے چلاں اے روڈ ہی، اور جیسا کہ اس نے اپنے ایریے نا پانی جڑا ڈیم وچ جانا سا، اسی پیپ رکھیا گیا سا، اس پیپ نے وچیں پانی اس تھوں وی اپر آئی گیا۔ تساں سامنے نظر اچھنا ہوسی۔ اے اپر قبرستان تساں نظر اچھنا ہوسی، او خیر دور آ۔ موسم نی گل کیتی جائے، اج جڑا نا دوسرا دن آ، دھوپ ہونی ہے۔ تساں تکی سکنے ہو ماشاءاللہ کیسے خوبصورت چاڑے، بڑے زبردست لگنے کیمرے وچ۔ تے اج دوسرا دن آ، دھوپ ہونی ہے، تے جس نی وجہ تھی تھوڑا زمین جڑی ہے، او پانی سکنا شروع ہویا۔ ہاں جی ناظرین، تساں دسنے چلنے ہیں کہ اے جھوپڑیاں ہیاں، جڑے خانہ بدوش ہے، او اتھا رہنے۔ انہاں نیاں کچھ جھوپڑیاں جڑیاں او پانیاں وچ ڈبی گئیاں تے کچھ کونی۔ اس دے بعد تساں دسنے چلنے ہیں کہ اے مکان تساں نظر اچھنے پے۔ اس مکان نے ڈیڈھی نال پانی گیا وا، بالکل نال ٹچ آ۔ جڑا او اگلا مکان آ، اس چوں پانی اے اک آڑی نال بالکل ٹچ ہویا وا۔ تے پرلی سائیڈ جیسی گل کیتی جائے تے پرلی سائیڈ پر انہاں نا جڑا صحن آ، اس صحن وچ پانی گیا اٹھی آ۔ تے بقایا تساں اے دسنے چلاں کہ جس جگہ اساں کھلتے ہوئے ہاں، اے روڈ ہی، جیسے کہ اے گڈی تساں نظر اچھنی ہوسی، جڑی لگی اچھنی پی اس روڈا پر۔ تے اس نال روڈ، اے بن اک بنایا نے، بن نے اپنے اک روڈ بنائے نے، کیونکہ 1242 پر اگر پانی اچھا تے اس بن نال اگے گراں وچ پانی نہ جائے۔ تے جیسا کہ تساں اس سائیڈ دسنے آں، اے توڑو توڑ بن لگا وا۔ اور اس دی بعد تساں دسنے چلاں کہ اس بننے نے، جدوں بنایا گیا، اے روڈ اس نے اپنے مڑی پھر بنائی گئی۔ اس نے وچ اک پائپ رکھیا ہوا سا، جڑا اس ایریے نا پانی جتنا وی سا، او ڈیم وچ جانا سا۔ ہن اس پیپ نے اندروں جا ڈیم نا پانی اپر اچھنے نی وجہ تھی، او پانی اس ایریے چ جڑا او چلا گیا، کیونکہ پیپ نے جو رار پار پانی گزری جانا۔ ہن تساں دسنے ہیں کہ او مکان تساں نظر اچھنے ہوسن، انہاں مکاناں چ جڑا نا پانی بالکل انہاں مکاناں نال پانی ٹچ ہوئی گیا۔ تے اس سے بعد تساں وی دسنے چلے، اے جتنیاں وی سیاں، اے باڑیاں سیاں، جنہیں فصل رہیا جانا، اے او اس ٹائم پانیاں وچ۔ ہاں جی ناظرین، تساں جیسا کہ دسنے، اس ٹائم اساں سملوٹھا آلی جگہ موجود ہاں۔ تساں سامنے نظر اچھنا ہوسی جا بوائز سکول آ، اس ٹائم جڑا او پانی اسی نیچے آلی منزل تے پانیاں نے اندر پوری تقریباً ڈوبی ہوئی ہے، چھت نے عنقریب پانی آ۔ اور نال تساں دسنے ہیں جیسا کہ مسجد ہی جڑی اس ٹائم اے وی پانیاں وچ ڈوبی ہوئی ہے۔ اور سامنے وی اک اپر سکول آ، کیونکہ او اچی ہائٹ جگہ پر موجود آ، اسی پانی تے نہیں جائی سکیا۔ جڑا مسجد ہی اور یہ سائیڈ آلا سکول آ، اے اس ٹائم پانیاں نے وچ موجود آ۔ اور اس دے علاوہ او جڑا دوسرا سکول آ، کچھ اس نی بلڈنگ ادھر وی سکول نی موجود ہی، جڑے درختاں نے پچھے تساں نظر اچھنی ہوسی۔ اس نے جڑا نا پانی اجے نہیں گیا، جڑا اے سکول سا اس وچ پانی گیا اٹھی۔ کلاساں وغیرہ مڑی شروع ہوئی جاسن، کیونکہ اے جڑا جگہ ہے، اس جگہ وچ بچے بئی تعلیم حاصل کرنے۔ اے جڑی جگہ ہے، اے گراؤنڈ آ پورا، اے صحن آ اس سکول نا۔ تے اے ڈیم ہائٹ پر اچھنے، ڈیم ہی پانی ہائٹ پر جدوں آیا نا، تے جتنے وی نالے سن، انہاں نالیاں نے ذریعہ پانی جڑا اس سکول نے اندر داخل ہوئی گیا۔ تے کافی جڑا نا، جڑا سکول نیاں کلاساں وغیرہ یا روم ہے جتنے وی، انہاں پانی داخل ہوئی چکیا۔ جڑیاں انہاں نے اندر موجود ہوسن ڈیسک وغیرہ، او وی اس لے پانیاں وچ، جڑے کچھ شاید ہو سکنا وچوں انہاں کڈی اپر رکھی چھوڑے ہوسن جڑے ملازم اتھا اس چپڑاسی۔ تے اس دے علاوہ اساں اتھا وی اینڈ کرساں ویڈیو نا، کیونکہ کافی لمی ہوئی گیا اور جتنے پچھے ایریے سے تساں دسے جڑے جڑے جگہ پانیاں نے اندر ڈوبی چکی آئیاں، تے جانی نقصان نہیں ہویا۔ اس دی بعد یہ جڑے مکان، کچھ اک دو مکان جڑے او پانیاں وچ ڈوبی چکے اور سکول سا جڑا پانیاں نے اندر ڈوبی چکیا۔ امید کرنا جڑی یہ ویڈیو بنائی ہے تساں ضرور پسند آئی ہوسی، اور اس طرح نا جو کوئی اگر اور کوئی واقعہ آیا اور پانی ہائٹ پر آیا، انشاءاللہ تساں ضرور دساں۔ جڑے نئے دوست چینل پر آئے ہو، چینل سبسکرائب کری کنے اور بیل آئیکن نی پریس کری کنے، اور یہ ویڈیو اپنے زیادہ سے زیادہ دوستاں شیئر کرے، تاکہ اس طرح نی کوئی بھی ایسا واقعہ ہویا تو ویڈیو جڑی بناساں او تساں نی خدمت وچ جلدی پہنچی جاسی۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، ہن می اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔